عندي صديق اسمه حسن عراقي، تعرف على وحدة ابوها مدعي عام باوكرانيا، وحسن من الله رايد له وحدة تصرف عليه. جاي يبيع ورد، الورد يجيبه من المقبرة، يبوقه من المقبرة ويبيعه. المهم قالت له تعال تسكن معي، عندهم قصر. راح سكن عند حسن شهر شهرين، حسن مل من البطر، سيارات واكل وشرب ولبس، مل. قال خيواني بدي اشتغل ما يمشي. قال هاني بدي اروح على الشغل لانه مليت من القعده. قالت له روح حبيبي خب براحتك. يشتغل معنا حسن، طلع يشتغل معنا فتره، جرس السنه، حسن بده يروح يصيع، خلص ما عاد يقدر يقضي قاعد. فقال لنا يا شباب، هي تعرف ارقامنا، ان خبرتكم قولها انه احنا عندنا عشاء عمل، يعني نفهمها انه عندنا عشاء عمل وكلياتنا طالعين مع بعض. تمام؟ قلنا له تمام. والله ونا تخبرنا حسن، طبعا احنا ما ندري وين ولا قالنا وين رايح. حسن معاكم؟ قلنا له معانا. شلون الاوضاع؟ تمام؟ قلنا لهم تليفونه مسكر، قلنا لهم تليفونه طفى من شوي. قالت لي okay. التليفون بس يطفي، هي حاطط له GPS، حتى لو طفى التليفون تلاقيه، هو مطفيه لكن ال GPS هذا تلاقيه. المهم لاحقته على GPS، حسن في فندق، واصله على الفندق، ال reception ما هم طالعينها، قالت لهم انا بنت المدعي العام الفلاني. المهم طالعينها فوق، قالت اطلع اطلع خلص فكينا من شرك. دق الباب، تفتح الباب وحده، وان حسن معاه ثلاثة بالشقه وربطاته على التخت يحضر افلام، مربوط على التخت. وهي مهبوله البنت، مي صاحية يعني، مي ذكية. هذين ثلاثة وبلغاريات الثلاثة، حسن ما بنقي بلغاريات قد ما مل منها، هي ضعيفة وحالتها حالة، حسن قلبه لاوي منها، مربوط على التخت. لقيته شتو تام شتو تام ايش بيه؟ قال هذا نخطفني.